گردي لڳي پئي آ نه. ڪهڙو حال آ جل ڪڪڙي؟ مست ديدي. اڙي اجهو هي گراهڪ جو رومال ڇٽجي ويو ٿي، ڊسٽنگ جو ٺاهي ڇڏ هن کي. اچو ديدي منهنجو نالو اٿو ياترا، مان ڪرائينديمانو اڄ توهان کي اسان جي دڪان جي ياترا. ها ها هلي نه. اهه پرسن جي ڪليڪشن ته مست اٿو، هڪدم نوان ماڊل لڳا پيا آهن، اها واري ته ڇا لڳي پئي آ واء. اڙي پوء پرسن ۾ پئسا به هوندا نه؟ اڙي ڪنهن کي وٺي آيو آهين ڀائي، پرس ۾ پئسا ٿي گهڙي اهي. واء اها واري مست آ، اها واري ڏيکاريو نه سامهون واري. ڀاڀي ٻڌو توهان هيڏي نه ڏسو 300 رينج تائين هوڏي اٿو سامهون اجهو ڏيکارين ته اجهو ڏيکارين هنن کي ڊزائينون اهي سڀ مهنگيون هزاراڻيون ٿا ڏسن. وري چوندا 1000 ۾ پرس ايندي آهي ويٽيء تان اسان 100 ۾ وٺندا آهيون ڪوالٽي خبر ناهي. هل ته سهي واه واه لوناولا جي سوٽ ڪيس لڳي پئي ائين. اڇا مان سڄو دڪان ڏسي ڇڏيو ٿي مانو 150 واريون هيڏي لڳل اٿو 250 واريون سامهون لڳل اٿو 100 واريون ٻاهر لڳل اٿو سيل ۾ 100 واريون نه کڻجو ڪنيون اٿو صفا. 150 واري ڏيکاري ديدي هي. سڀ ڪلر لڳل اٿو ڏسو هن علاوه ڪوئي ڪلر کپيو ته نه ملندو. مون کي ته هي ئي سڀني کان وڌيڪ ٿو وڻي. 150 رپيا ليڪن جام اٿو ڀائي اگهه. ريٽ فڪس اٿو يار. هلي پر منهنجي ڪم ته اچي ويندو ببو ۽ بابا سوٽ ته اچي ئي ويندا هن ۾. شلپو سٺو آهي نه؟ هلي هن کي ته فائنل ڪيوس. تيستائين مان ٻيا به ٿورا ڏسان ٿي. اڙي واهه اهو ننڍو ته مست آ. اڙي اهو 50 ۾ ڏيو نه. ها 50 ۾ هينڊل ايندو ڀاڀي خالي اهو سلنگ بيلٽ آ نه جيڪي خالي اها ايندو لٽڪائڻ واري بس 50 ۾. اڪڙ تن بابا اڪڙ ڪاڏي وڃي گراڪي جو ٿي وئي آ اهي به مست. ديدي هيڏي به ڏسو اچو هيڏي ڏسو. اهو مست آ نه سامهون وارو. ها اهو کڻو کڻو ديواليء تي اهو ئي کڻجو. نه من هڪ بس ٿي وئي. اڙي هڪ کڻو نه ڇاهي پو. اڙي اڳيان هلي ڏسون ٿا نه هن کان سستي ملي ويندي. ڀائو هتي 1000 تائين ڪوٽ اٿو ڪوئي ديوالي لاء کپندو هيو. ها سيٺ ملندو نه پلين کپيو پلين به اٿو ڊزائين وارو کپيو هتي ملي ويندو شاهه رخ خان کپيو شاهه رخ خان پاڻ ايندو ڪوٽ پارائڻ اگر ويٽر وارو کپيو ته ويٽر سامهون بيٺا اٿو لاهي ڏيندو توهان کي پنهنجو پنهنجو ڪوٽ ۽ اسان وٽ اسپيشل ديوالي جو ڪوٽ به آيو اٿو جنهن ۾ پٽاپٽي بم ان بلٽ اٿو هوڏي سامهون بيهو ٽيسٽ ڪري ڏسو پٽا اچو جيمس بانڊ وارا شيڪي هڻبا آهن ڦاٽندا آهن. ڦاٽندا آهن معنيٰ صفا ڪلياڻ ٿي ويندو ماڻهو الهاس نگر وارو سڌو ڪلياڻ ۾ وڃي پوندو ڪلياڻ وارو سڌو مرين ڊرائيو. جام بڙبڙ ته يار هن ڪهڙو کڻان ڪهڙو کڻان اڙي اهو ڪلر سائيڊ ڪر ته اهو منهنجي نٿيڻ واري گهراڙي آ وڻندو هو جام ڪلر. اڙي واه مست اٿو اهو. ها اهو به مست هئي نه. دل ڪي اڙ مان آسوو ۾ اڙي اهو کڻان اهو ته سيم ٿو لڳي پاتو آ جيڪو مان. ها مست ٿو لڳي کڻان ٿو اهو به. کڻي يار ڪاڏي ڪندا آهيو پئسا ايڏا ٻئي ڏينهن نه ٽئين ڏينهن لاء به کپي نه. ها نه جام وٺڻا آهن اسان کي. هي پينٽ هي پينٽ ته ان جي ٿي جيڪو ڪوٽ کنيو آ کڻي يار هن هي پينٽ پهريون ئي گم ٿا ٿي وڃن يار پريس ۾ موڪليون ٿا واپس ئي نٿا اچن. هي کڻان نه کڻان يار سيم سيم ٿو لڳي يار ڇڏي هاڻي. تيار ٿيڻ ضروري ڇو هوندو آهي يار ديواليء تي چڍيء ۾ ڇو نه گهمي سگهندا آهيون اسان. سيٺ ايڪچولي چڍيء ۾ بم بم اندر هلي وڃي ته پريشاني ٿي ويندي نه. ها هيء به ڳالهه صحيح ٿو چئين ماڻهو دماغ هڻ تون هيڏي ڇا پيو آ اهو ساڳا ئي ڪوٽ پيا اٿئي يار سڀني هنڌ سيم سيم ٿا رکن هي هوڏي لڳائيس. ها ٽي شرٽون ڪونه اٿن ٽي شرٽون ٽي شرٽون ٽي شرٽون ٽي شرٽون ڪونه اٿن ٽي شرٽون ٽي شرٽون ها ملي ملي هيء کڻان يا. هيء هيء مٿاڻي ڏسو مٿاڻي توهان جي نٿيڻ واري گهراڙي جو ڪلر وڻندو يا. هيء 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 نه يار هيء نه. يه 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 اڙي واه هيء سٺي لڳي هاڻي هن ۾ لڳندم نه مان پنهنجي گهراڙيء جو بابو. نه نه هيء نه کڻو هيء وڏي ٿيندو. ڇڏيس پوء هل. يه هيء کڻان هيء اڙي واه. نه نه هيء ننڍي ٿيندو ڏيو هيڏي. ڇڏي يار پوء. منو ڪاڏي منهنجي سائيز جا ڪپڙا ئي ڪونه اٿن. اهو ٿورو وڻي ٿو مونکي ٽرائي ٿو ڪيانو مان. ها ڪري ڏسو نه سيٺ. اندر خالي ڪيوليون مڪوڙا نه هجنو ڌيان ڏجو ٿورو چڪ بڪ نه پائينو. ها اچو. اڙي واه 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 فٽنگ ته زبردست لڳي پئي آ. مست ٿو لڳي يار. ڪيئن ٿو لڳان شنڀو؟ اڙي جهڪاس ٿا لڳو هڪدم مئنيجر ٿا لڳو ييولي چانهه واري آ. هيء جين ڏس سٺي لڳي. ها ٽرائي ڪري ڏسو نه. لاهيو پينٽ لاهيو پائي ته ڏسو هڪ دفعو. چپ ڪر ري پاڳل ٿي وئين آ. ٽرائل روم پوء ڏسون ٿا پائي ٿا ڏسون. اڙي هتي ئي لاهيو يار پينٽ شرمايو ڇو ٿا ڇوڪرا ئي آهن سڀ. ها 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 ها.